السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خوش ہو، ٹھیک ہو؟ دوستو، اے اہم ویڈیو ہے سرائیکی دے وچ علاقے آلیں دے واسطے۔ تہاکوں پتہ ہے، اے جیڑھا سپر دا کم تھیندا پئے بند دے اتوں، غریب غربے کم کریندے پن، چنجو آلے، ڈمپراں آلے، ہر بندہ اتھاں ہی آن تے اساݙے کچی دے وچ جتھاں اساݙا رینج ہے، جتھاں اساݙا انٹر ہے، آ تے ٹھاکے مریندے ہن۔ پولیس اساݙے اتوں گرم، انتظامیہ اساݙے اتوں گرم، ایجنسیاں اساݙے اتوں گرم، وزن سارا اساݙے اتوں امدا پئے۔ ہر بندہ پیسے گھن تے اپݨا اڳی تے ڳالھ کر تے ناں ساݙا شو کر ویندے۔ اے علاقے آلے سارے ہمسائیں کوں اساݙا اے گزارش ہے، جیڑھا بندہ دا سپر کوں بند کرݨ چاہے یا پیسے گھنݨ چاہے، اتھاں ہی اساݙے رینج، اساݙے ایریے دے وچ کوئی لڑائی جھڳڑا کونی ہے۔ سرعام پکے تے ٹرپیا ونڄے، پکٹاں ہی لڳے کھڑے ہن، سارا ݙینہہ کم ہی تھیندا کھڑے، اتھاں ہی ونڄ جیڑھا کم ہوں کوں کرݨا کرے۔ اتھاں ہی جیڑھا بندہ کچی دے وچ آیا ادا، او اساں سمجھسوں اساݙا سڄݨ خیر خواہ کونی ہے۔ جا ساکوں مار تے ٹھاکا ݙیوے، جا دا پچھے اساں مجبور تھی وڑسوں۔ صاف ڳالھ ہے، اساں آخری دا برداشت دا حد ہک ہوندے، اساں سارے برداشت دے حد ہݨ کراس کیتے سے۔ پولیس امدے، اساݙے قبیلے دے گھریں دے وچ امدے، قومی اساݙے ٻدھے ٻیٹھے ہن۔ ہیں ٹائم اے سارے ہمسائے کوں پتہ ہے، کہیں دے بندے، کہیں دے قومی ٻدھے ٻیٹھے ہن، کہیں دے سکے ٻدھے ٻیٹھے ہن، کہیں دے گھریں وچ پولیس امدا پئے۔ کوئی بندہ ہی اتھاں یار سپر تے آن ہک ٹھاکا ݙتے، ہوں کوں ٹھاکے دا انشاءاللہ جواب ݙیسوں۔ بھراویں دے سمیت، مامیں دے سمیت، چاچیں دے سمیت سرعام وڑسوں انہیں، بالکل ݙینہہ ݙٹھے دا وڑسوں انہیں، رات دا وڑسوں انہیں، جان نہ چھڑیسوں انہیں، نہ تاں اپݨا عزت نال گھر ٻہو۔ کوئی بندہ اے دل اچ وہم نہ کرے جو اساں ٹھاکے ݙے تے پیسے گھنسوں، نہ کہیں کوں پیسے گھنݨ چھڑیسوں ہی سہی۔ مہربانی دا۔